الرحمن الرحیم والذاریات ذروا شاهد دی نستون کی هواگانی پا نستلو سرا الوزون کی هواگانی پا الوزولو سرا فالحاملات وقرا او شاهد دی اجتون کی بوج لرا فالجاریات یسرا او تلون کی کشتای پاسانتیا سرا یا شاہد دی روانون کی کشتو لرا پاسانتیا سرا فالمقسمات او شاہد دی ویشون کی پیسلی دا امرا پیسلی دا اللہ لرا انما توعدونا یقینا نغا چواد کی دلیشی تاثرا لصادق خامخا درشتنی وَإِنَّ الدِّينَ لَوَاقِعَ او یقینا قیامت خامخا راتلون کے دے وَالسَّمَاءِ ذَاتِ الْحُبُكَ اسمان خائص والا یا اسمان دے خاوند ستورو انکم لفی قول مختلف یقینا یہی تاسو پوینا مختلف کیم یوفقو عنه من افق اڑول شید دی قرآن نا آغا سوک چاڑول شید ایمان نا چاڑول شود دی ایمان نا قتل الخراسون پلانت دکڑشی اٹکلیان الذین آغا کسان هم چی دی پی غمرتن پا مستحق پلکی ساون غافل د قیامتنا یسألون ایان یوم الدین تبوس که استانا چکل بوی رزد قیامت رزد جزا و د سزا یوم پاغ رزبانی هم چوی بدی علن ناری پور کی پور باندی یفتنون ریت بکڑشیم جلس بکڑشیم ذوقو سکی فتنتکم عذاب ستاسو یا سزا د شرک ستاسو هذا الذی داغده کنتم چوئی تاسو بی پاغیبانی تستاجلون تلوار کون کی